هل ڙي حسين گل گلاب مٿان ظالمن ڪيڏو ظلم ڪيو آهي. ٻڍا کي ڪهاڙي پٽيا آهن. معصوم جي زندگي زهر ڪري ڇڏي اٿن. ريڊ ادي ڇا ڀا پني پني ويٺا اڄ گلاب جي گل جي تان ڪيڏو حسد ڪيو آ. اري نڪر ٿا نڪر نڪر ٿا. ٺهيو ٺهيو متو متبت نه ٿي اوتين تي هٿ کڻي ڏنو اٿو مردن جا هٿ توهان کي لڳا نه آهن. ها اڙي منهنجي ئي گهر ۾ مون کي ٿو دٻائي نڪر نڪر. ڌڪ نه هڻ ڌڪ نه هڻ. اڙي ٻڌاء ڇا ڪندين نڪر ته هڻائين نه جوتا ڪري ڏي. ايڏو ٿائو ڪو نه ٿي ايڏو ڪتڪو ڏنو مان وڏو خوني ماڻهو آهين. تون مون کي ماريندين مون کي ماريندين مون کي ماريندين ها. مون کي ماريندين مون کي ماريندين. ڪت ڪت مون کي ڀلي ڪت هي تنهنجو گهر آ باقي نور بتاسو ڪڍم تون ٻاهر نڪر گهٽي ۾ اهڙا ڪتيندو مان اهڙو ڪتيندو مان تون ڏسجان ويهي. هل. نڪر. نڪر. اڳي هاڻي ٺهيو گهر هي پنهنجو تڏهن ڪتڪو ڏنو ته هي گهٽي آهي ته گلي تي ڪتڪو ڏنو مانء. اڙي مون کي ته تون نڪر پاڇي نڪر. اڙي جي نه ٿو چاهي تون اهو جي آڪر ٿو ڪرين ها. ڪتي ٿي ڪندئي ڪتي ٿي ڪندئي ناچ منهنجي ويجهو مان وڏو خوني ماڻهو آهيان اصل ماري وجهندو مان. چوان ٿو نڪر ڏيڻ منهنجي نظر ڏاڍو ته مفت ۾ نه مارجي وڃي. اڙي هاڻي ٿاهو ڪو نه ٿي ٿاهو ڪو نه ٿي تون مفت ڀري هٿان وڃي گهٽ هوندا. هٿ پٽي اڙي هاڻي ٺهيو ٺهيو مان هان وڏو خوني ماڻهو تون مون کي پڄندين ڇا؟ اڙي نه مڙندي تون. اڙي بي اعتماد ٿي ڏس ڇا ٿو. اڙي هل هاڻي هل اسان هون وڏا خوني ماڻهو تون اسان کي پڄي سگهندين. ڏسي ڇا ٿو هل هل. اسان وڏا خوني ماڻهو اهي وري اسان کي ٿو پڄي. اچي ها پويان دم رک ته ڏيان ٿا.